ٹیلنٹانی قدر کنگی انت۔ تمپ ءِ نودربراں ٹیلنٹانی ہچ کمی نیست۔ میونسپل کمیٹی تمپ ءِ چیف آفیسر کاودا امداد بگٹی ءِ سروکی ءَ گورنمنٹ انٹر کالج تمپ، government girls high school, government boys high school تمپ ءِ نودربرانی میان ءَ دو روچی آرٹ ایگزیبیشنے کنگ بوتگ۔ اے دو روچی آرٹ ایگزیبیشن ءَ نودربراں وتی ٹیلنٹ گوں کینوس ءِ رنگ ءَ پیش داشتگ۔ زانگ بہ بیت کہ تمپ ءَ اولی رند ءَ چیف آفیسر کاودا امداد بگٹی ءِ سروکی ءَ اے وڑیں مراگش برجم دارگ بوگ ءَ انت۔ اے آرٹ ایگزیبیشن ءِ بابت ءَ کاودا امداد بگٹی، میڈم عندلیب گچکی، میڈم شاری ءُ نودربراں گوں وش نیوز ءَ گوشت۔ مئے بحکم سیکرٹری لوکل گورنمنٹ ما ادا یک تقریبی چے کنگا ہم، منعقد کنگا پینٹنگ ءِ۔ ما کوشش کناں کہ ادا ملک ءِ توکا درستیں گونڈیں کہ ہستاں، آ وت ما وت یکجہتی پیداک بکناں، تو وت ما وت یکجاہی کار بکناں۔ اور ہمے چونکہ وسائل سک کم آں، ما ہمے کمیں وسائل انت توکا انشاءاللہ مئے گونڈیں گونڈیں مسئلہ ہاں حل کنن و مئے کوشش ہمیش کہ اے وڑی چیز پدا آئندہ ہم بہ باں، تاکہ گونڈیں مردم کم دلچسپی بزورن تو چہ برائی معاشرہ در بیاں، شریں معاشرہ توکا بیاں۔ اے پروگرام کہ میونسپل کمیٹی تمپ ءِ نیمگا چی برجم دارگ بوتا، ایشی توکا گورنمنٹ ڈگری کالج ءِ جنکواں ہوں بار زرتا، گرلز کالج، گرلز اسکول ءِ ہم جنکواں ہوں بار زرتا، او بوائز اسکول ءِ ہم میلاں بار زرتا۔ ایک باز وشیں گپے کہ وشیں چیزے کہ اولی رندے تقریباً اے تمپ ءِ توکا یک چشیں پروگرامے بوگا ایں، آرٹ ایگزیبیشن ءِ۔ اے مستریں خوشی مئے اے چیز ءِ وشی ایش انت کہ اگن اے ڈولیں پروگرام چیز باں، اے مئے گونڈوانی توکا یک ہمتے پیدا بی، مئے گونڈو گیشتر دیما کاہاں۔ اے وڑیں سرگرمی مشاں باز پیسرا ہم ببوتیں او ادا چہ ختم مبی، اے دیما ہم بباں۔ شاری بلوچ ءَ، ما گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ ءِ ہیڈمسٹریس آں اور مرچی چیف آفیسر میونسپل کمیٹی ءِ نیمگا چہ مئے یک کمپٹیشنے بوگا ایں، آرٹ کمپٹیشن، اور ایشی توکا ما بہر زرتا، کالج، ڈگری کالج ءَ بہر زرتا تمپ ءِ، ہائی اسکول تمپ ءِ گرلز ءَ گا، بوائز اسکول ءَ بہر زرتا، ما اے گونڈو ادا آورتگاں، یک ایکٹیویٹی طور پر، ایکٹیویٹی ہی بایدیں چوشیں ایکٹیویٹی بہ بی تاکہ چکانی انکریجمنٹ بہ بی، آہانی حوصلہ افزائی بہ بی، اور اے چکانی واسطہ ما رینفورسمنٹ ہوں اے کتا، آہاں انعام ہوں دیگا ہیں۔ گورنمنٹ گرلز ہائی اسکول ءِ اسٹوڈنٹ یا نائنتھ کلاس ءِ، اور مرچیگیں اے آرٹ ایگزیبیشن ءَ کہ ما حصہ زرتا، ایشی چہ مارا باز خوشی محسوس بوگا ایں، پرچا کہ مئے اسکولاں، مئے اے ملک ءَ انچیں اسٹوڈنٹ و چیز ہستاں کہ آیانی ٹیلنٹ ظاہر کنگ نہ بی۔ چوشیں کمپٹیشن و چوشیں چیزاں چہ مئے اسٹوڈنٹانی ٹیلنٹ ہم دیما کیت، ایشی چہ مارا باز خوشی مئے بوگا ایں کہ ما ایشی توکا حصہ ہم زرتا و مئے ٹیلنٹ ہم دیما پیدا۔ پہ یک اسٹوڈنٹ یا تو مرچی مئے آرٹ ایگزیبیشن ءَ ما باز چیف آفیسر ءِ تمپ ءِ منت وار کہ مارا مرچی وتی ٹیلنٹ ءِ پیش دارگ ءِ موقع داتا۔ آخر ءَ چیف آفیسر کاودا امداد بگٹی ءَ درائیں نودربر نقد انعام ہم داتاں۔ عکس کش ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔ تریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔